إن الله فالق الحب والنوى، يخرج الحي من الميت ومخرج الميت من الحي، ذلكم الله فأنى تؤفكون۔ بے شک کہ اللہ تراکینوک انت دانگ ءِ و گڈگ ءِ، آ در کنت زندگ ءَ چہ مردگ ءَ، و در کنوک انت مردگ ءَ چہ زندگ ءَ۔ اش انت اللہ شمئے پرورتگار، نی کجا شما سرگردان ات؟ ہنچو کہ چہ ہیک ءَ مرگ جوڑ کنت، چہ مرگ ءَ ہیک جوڑ کنت، و چہ کافر ءَ مؤمن جوڑ کنت، چہ مؤمن ءَ کافر جوڑ کنت۔ فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا، ذلك تقدير العزيز العليم۔ تراکینوک انت سباہ ءِ روشنائی ءَ و جوڑ کت شپ پہ آرام ءَ و روچ و ماہ پہ حساب ءَ۔ اش انت اندازہ زوراور و جوانیں زانوک ءِ۔ بزاں شپ ءِ بروک و سباہ ءِ آروک ہوں اللہ انت۔ ہمے پیما آ شپ ءِ تہاری ءَ کاریت، داں روچ ءِ دمبرتگیں آرام و راحت بکناں۔ بزاں دوئینانی واسطہ یک حسابے ایر کنگ بتگ، ہمائی ءِ رہبند ءَ تر و تاب کننت۔ ہر یکے ءَ یک حدود و اشتانک جاہے ہست کہ آ گرماگ و زمستان ءَ ہمائی ءِ تہا تر و تاب ءَ کننت۔ نی پمیشا شپ و روچانی تہا بدلی کیت، زمستان ءَ روچ کسان بنت و شپ دراج باں و گرماگ ءَ روچ دراج باں و شپ کسان باں۔ اے دراہ ہمائی ءِ وتی نظام و رہبند آں۔ کس کسی حد ءِ تہا داخل نہ بی و نہ کس چہ کس ءَ پیش کپی۔ سبحان اللہ۔ چونیں عجیبیں نظامے کہ اللہ ءَ جوڑ کتگ، بلے انسان انت کہ انگت ءَ اللہ ءَ پجاہ نیاری و آئی ءِ انکار ءَ کنت۔ فلا حول ولا قوة إلا بالله۔ وهو الذي جعل لكم النجوم لتهتدوا بها في ظلمات البر والبحر، قد فصلنا الآيات لقوم يعلمون۔ و ہما انت آ ذات کہ جوڑ کتنت پہ شما استار تاکہ شما رہبری بزیرت پہ ہمشاں ماں تہاریاں خشکی و تری ءَ۔ بے شک کہ ما خوب گیشینتگ و بیان کتگ انت آیات پہ ہما قوم ءِ واسطہ کہ زاننت۔ استارانی جوڑ کنگ ءِ اللہ ءَ قرآن ءِ تہا سے فائدہ و حکمت بیان کتگ۔ یکے ہمش انت کہ مردم راہانی روگ ءِ تہا چہ ہمشاں رہشونی بزیرنت۔ دومی ہما جن و شیطانانی جنگ ءِ واسطہ کہ آ آسمان ءِ نیمگ ءَ رونت تاکہ چہ ہمودا ہبرے بدزنت و بیارنت و پہ وتی سنگتاں سحر گراں اشاں سر بکناں۔ ہنچو کہ فرمان انت، وجعلناها رجوما للشياطين، کہ اے استار ما پہ شیطانانی جنگ ءِ واسطہ جوڑ کتگاں۔ سورۃ الملک ءِ پنچمی آیت۔ سیمی لوٹ و فائدہ ہمش انت کہ پہ آسمانانی ڈولداری ءِ واسطہ جوڑ کنگ بتگ انت۔ ہمے گوستگیں آیت ءِ تہا فرمان انت، سورۃ الملک ءِ پنچمی ءَ، ولقد زينا السماء الدنيا بمصابيح، بے شک کہ ما ڈولدار کت اولی آسمان گوں چراگاں، مراد استاراں۔ بید اشاں استارانی جوڑ کنگ ءِ دگہ ہچ مقصد نیست و بید اشی ءَ اگاں یکے استارانی بابت ءَ دگہ عقیدہ ءَ بداریت، آ ردی ءِ سرا انت و پہک رد انت۔ لہتے سلف ءِ قول انت کہ من اعتقد في النجوم غير ثلاث فقد أخطأ وكذب على الله، ابن کثیر۔ بزاں ہر کس کہ استارانی بابت ءَ بید اے سئیں چیزاں دگہ عقیدہ ءَ بداریت، بزاں ردیں و آئی ءَ اللہ ءِ سرا دروگ بست۔ مرچاں اے علم نجوم کہ سک شنگ انت کہ نجومی پہ ہمے استارانی سبب ءَ دیم ءِ حالانی بابت ءَ آگاہی دینت کہ فلانی استار اش انت و آئی تہا اے اے چیز ہستاں، اے دراہ بے بنیادیں و ردیں چیزاں۔ اشانی سرا ایمان و یقین کنگ پہ ایمان ءَ بلاہیں خطرے۔ اے پیما کہ آؤکیں زمانگ ءِ و دیم ءِ حالانی تعلق گوں غیبا ایں و غیب ءِ علم و زانت بید اللہ ءَ ہچ کسا نیست ایں۔ فرمانے، قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله، بفرما کہ زمین و آسمانانی تہا بید اللہ ءَ کس غیب بزاں چیرینا نزانت۔ سورۃ النمل ءِ 65می آیت۔ و دگہ جاگہے فرمان انت، وما تدري نفس ماذا تكسب غدا، کہ ہچ نفس نزانت کہ باندات ءَ چے کنت۔ سورۃ اللقمان ءِ 34می آیت۔ مسلمان ءَ کہ وتی ایمان دوست انت، گڑا باید انت کہ چہ اے چیزاں وتا دیر بداریت، تاکہ آئی ءِ ایمان چہ آئی دستا در میت و مروت۔ وهو الذي أنشأكم من نفس واحدة فمستقر ومستودع، قد فصلنا الآيات لقوم يفقهون۔ و آ ہما ذات انت کہ جوڑ کتگ شمارا چہ یک جانے ءَ، نی یکے جاہمنند و یکے امانتی جاگہے۔ بے شک کہ ما زبر گیشینتگ و بیان کتگ انت آیات پہ ہما قوما کہ آ فہمنت۔ چہ مستقر و مستودع مراد چی انت؟ اے بابت ءَ اختلاف ءَ۔ گیشتریں مفسرین ہمشی ءَ گوشنت کہ چہ مستقر مات رحم مرادیں و چہ مستودع پت اصلاب بزاں پشت مرادیں۔ حافظ ابن کثیر ہمے گچین کتگ۔ چیزے نزدیکا چہ مستقر دنیای زندگی مرادیں و چہ مستودع قبر زندگی مرادیں۔ دگہ قول ہوں ہست، واللہ اعلم۔ وهو الذي أنزل من السماء ماء فأخرجنا به نبات كل شيء فأخرجنا منه خضرا نخرج منه حبا متراكبا ومن النخل من طلعها قنوان دانية وجنات من أعناب والزيتون والرمان مشتبها وغير متشابه. انظروا إلى ثمره إذا أثمر وينعه إن في ذلكم لآيات لقوم يؤمنون۔ و آ ہما ذات انت کہ ایر رتکگ چہ آسمان ءَ آپ، نی ما در کت چہ ہمائی ءَ بزاں آپ ءِ سوب ءَ ہر پیمیں ردگی چیز، نی ما در کت چہ آئی ءَ سبزی کہ ما در کنیں چہ آئی ءَ دانگ سر پہ سریں و چہ مچ ءِ کوکرا ایر لمبتگیں ہش و باگ انگورانی و زیتون و ہنار، لہتے ہمرنگ انت و لہتے ہمرنگ نہ انت۔ بچارت آئی ءِ ثمرہ ءَ وہدے کہ آ ثمرہ دنت و آئی ءِ پشگ ءَ، بے شک اشانی تہا عبرت ءِ چیز ہست پہ ہما قوم ءَ کہ ایمان کارنت۔ وجعلوا لله شركاء الجن وخلقهم وخرقوا له بنين وبنات بغير علم سبحانه وتعالى عما يصفون۔ و جنش آئی ءِ شریدار کتنت و حقیقت ءَ آ ہمائی ءَ جوڑ کتگنت و نام بستش پہ آئی ءَ بچک و جنک بید زانت ءَ۔ آ پاک انت و باز بلند چہ ہما صفتاں کہ آ اش بیان کننت۔ اے آیت ءِ تفسیر سے وڑا کنگ بتگ۔ یک روایتے تہا چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہ ءَ اے پیما بیان انت کہ اے آیت ہما زندیق و مجوسیانی بابتا نازل بیت کہ آیانی عقیدہ ہمش ات کہ اے جہان ءِ جوڑ کنوک دو خدایاں، جوانیں چیزانی جوڑ کنوک اللہ ایں و گندگیں چیزانی جوڑ کنوک شیطان ایں۔ مجوسی اللہ ءَ یزدان گوشنت و شیطان ءَ اہرمن گوشنت۔ امام رازی ءِ گچین ہمش انت۔ دومی تفسیر ہمش انت کہ ادا چہ جناں مراد فرشتہ آں، چو کہ جن ہما چیزا گوشنت کہ آ چہ چماں چیر ایں و گندگ نہ بیت، پمیشا ملائکتاں ادا جن گوشگ بیت کہ گندگ نہ باں۔ بزاں اے آیت ملائکتانی بندگی کنوکانی رد ایں۔ تفسیر الکبیر للرازی۔ دگہ یک تفسیرے ہمش انت کہ مراد اے نہ انت کہ مشرکاں جن و شیطانانی ہما پیم بندگی کت کہ آدگرانی بندگی کنگ بیت، بلے چو کہ اے باطلیں معبودانی بندگی کنگ ءِ پرماؤک و حکم دیوک و ایشی سبب ہمے شیطان انت، پہ ہمے سبب ءَ بزاں اشانی بندگی کنوک در حقیقت شیطان ءِ بندگی کنوکاں و اشانی بندگی کنگ در حقیقت شیطان ءِ بندگی کنگیں، انچو کہ ابراہیم علیہ السلام ءَ وتی پت ءِ بتانی بندگی کنگ چہ شیطان ءِ بندگی کنگ ءَ تعبیر کت، پرچا کہ ایشی پرماؤک شیطان ءَ۔ فرمان انت، یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ ابراہیم علیہ السلام ءَ وتی پتا گوشت کہ ابا جان، شیطان ءِ بندگی ءَ مکن، بے شک کہ شیطان رحمان ءِ مزنیں نافرمانے۔ سورت مریم، آیت 44۔ اے آیت ءِ ہمے تفسیر حافظ ابن کثیر ءَ کتگ، واللہ اعلم بالصواب۔ یعنی بید علم و دلیل ءَ یہودیاں گوشت عزیر علیہ السلام اللہ ءِ چکیں و نصاریاں گوشت عیسیٰ علیہ السلام اللہ ءِ چکیں و مکہ ءِ مشرکاں گوشت کہ فرشتہ اللہ ءِ جنین چک انت۔